بسم الله الرحمن الرحيم. InsyaAllah tuan-puan, sama-sama kita membaca selawat tafrijiyah. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحات ونفس ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحات ونفس ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحات ونفس ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحات ونفس ونفس بعدد كل معلوم لك. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته تنفون semua. Dan selamat petang insya-Allah bersama dengan saya Ustaz Amir pada petang ini tuan-puan. Jadi insya-Allah sama-samalah kita mulakan pertemuan kita dengan bacaan Ummul Kitab Al-Fatihah. A'udzu billahi minasy syaithanir rajim.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. Baik, Bismillahirrahmanirrahim. Selamat datang. Ahlan wa sahlan saya ucapkan pada tuan-tuan semua yang masih lagi bersemangat sehingga ke petang ni untuk sama-sama kita meneruskan sesi kita yang terakhir, sesi PTR kita. Jadi tuan-puan, selamat datang saya ucapkan kepada tuan-puan semua baik daripada seluruh negeri mahupun dari negara jiran kita Indonesia dan juga Singapura. Ahlan wa sahlan, waalaikumsalam saya ucapkan pada semua yang memberi salam. Moga-moga doa salam yang kita berikan itu sama-sama kita mendapat manfaatnya. Sejahtera ke atas saya dan tuan-puan semua insya-Allah. Tuan-puan, insya-Allah sama-sama kita akan teruskan kita punya PTR pada hari ini, pada petang ini. InsyaAllah muka surat 542, tuan-puan. Saya ulang, muka surat 542 sehingga 545. InsyaAllah tuan-puan, kita akan baca surah Al-Mujadilah. Surah Al-Mujadilah yang mana yang maksudnya wanita yang membantah. Jadi insyaAllah tuan-puan, kalau dah bersedia, tuan-puan boleh komen bersedia. Ready dah Ustaz? Jom mengaji daripada Puan Nur Aini Osman. Okay, yang lain dah ready ke? Seperti biasa tuan-puan, insyaAllah kalau ada kesilapan yang saya baca, tuan-puan boleh terus komen. Kadang-kadang saya pun tak perasan baris atas ke dan sebagainya. Sebab kita baca perlahan, dia kadang-kadang memang tersilap baca perlahan. Okay, dan kalau terlalu laju ataupun terlalu lambat, tuan-tuan boleh komen lah. InsyaAllah kita cuba adjust apa yang perlu. Dah bersedia nampaknya, dah tuan-tuan semua dah bersedia. Saya pun tak nak membuang masa. Sama-samalah kita mula insyaAllah tuan-tuan. Muka surat 542. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. الذين يظاهرون منكم من نسائهم ما هن أمهاتهم إن أمهاتهم إلا اللائي ولدنهم وإنهم ليقولون
يقولون منكرا من القول وزورا وإن الله لعفو غفور والذين يظاهرون من نسائهم ثم يعودون بسم الله ثم يعودون لما قالوا فتحرير رقبة من قبل أن يتماسا ذلكم توعظون به والله بما تعملون خبير فمن لم يجد فصيام شهرين متتابعين فصيام شهرين متتابعين من قبل أن يتماسا فمن لم يستطع فإطعام 60 مسكينا ذلك لتؤمنوا بالله ورسوله وتلك حدود الله وللكافرين عذاب أليم إن الذين يحادون الله ورسوله كبتوا كما كبت الذي سأل بيني بكان بيني أي برابو يا النور زيره نورزا سالت أستاذ بأيني بوكان بيني معنى يا أي أمبع نيه متتابعين يعني قول إن شاء الله طبعاً تماعف kita ulang semula أي أمبع ايه masa pun tak perasan saat tersilap tadi. Okay, kita mulang semula ayat 4. Faman lam yajid. Faman lam yajid fasiyamu shahraini mutatabi'ain. Bismillah, mutatabi'ain. متتابعين من قبل أن يتماسا فمن لم يستطع فإطعام 60 مسكينا ذلك لتؤمنوا
آمنوا بالله ورسوله وتلك حدود الله وللكافرين عذاب أليم إن الذين يحادون الله ورسوله كبتوا كما كبت الذين من قبلهم وقد أنزلنا آيات بينات وللكافرين عذاب مهين يوم يبعثهم الله جميعا فينبئهم بما عملوا أحصاه الله ونسوه والله على كل شيء شهيد. إن شاء الله سورة 543. ألم تر أن الله يعلم ما في السماوات يعلم ما في السماوات وما في الأرض ما يكون من نجوى ثلاثة إلا هو رابعهم ولا خمسة إلا هو سادسهم ولا أدنى من ذلك ولا أكثر إلا هو معهم أينما كانوا ثم ينبئهم بما عملوا يوم القيامة إن الله بكل شيء عليم ألم تر إلى الذين نهوا عن النجوى ثم يعودون لما نهوا عنه ويتناجون بالإثم والعدوان ومعصية الرسول وإذا جاءوك
حيوك بما لم يحيك بما لم يحيك بما لم يحيك بالله بسم الله طبعا بسم الله daripada بما لم بما لم يحيك به الله ويقولون ويقولون في أنفسهم لولا يعذبنا الله لولا يعذبنا الله لولا يعذبنا الله بما نقول حسبهم جهنم يصلونها فبئس المصير يا أيها الذين آمنوا إذا تناجيتم فلا تتناجوا بالإثم والعدوان فلا تتناجوا فلا تتناجوا بالإثم والعدوان ومعصية الرسول وتناجوا بالبر والتقوى اتقوا الله الذي إليه تحشرون إنما النجوى من الشيطان ليحزن الذين آمنوا بسم الله الرحمن الرحيم ليحزن الذين ليحزن الذين آمنوا وليس بضارهم شيئا بسم الله وليس بضارهم وليس بضارهم شيئا إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون يا أيها الذين آمنوا إذا قيل لكم تفسحوا إذا قيل لكم تفسحوا إذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم وإذا قيل انشزوا فانشزوا يرفع الله الذين آمنوا منكم الذين آمنوا منكم الذين آمنوا منكم
والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. سورة 544. يا أيها الذين آمنوا إذا ناجيتم الرسول فقدموا بين يدي نجواكم صدقة ذلك خير لكم وأطهر فإن لم تجدوا فإن الله غفور رحيم. أأشفقتم أن تقدموا بين يدي نجواكم صدقات فإذ لم تفعلوا وتاب الله عليكم فأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الله ورسوله والله خبير بما تعملون. ألم تر إلى الذين تولوا قوما غضب الله عليهم غضب الله عليهم ما هم منكم ولا منهم ويحلفون على الكذب وهم يعلمون. أعد الله لهم عذابا شديدا إنهم ساء ما كانوا يعملون. اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله فلهم عذاب مهين. لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا أولئك أصحاب النار
هم فيها خالدون يوم يبعثهم الله جميعا فيحلفون له كما يحلفون لكم ويحسبون أنهم على شيء ألا إنهم هم الكاذبون استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون إن الذين يحادون الله ورسوله أولئك في الأذلين كتب الله لأغلبن أنا ورسلي إن الله قوي عزيز. Surat terakhir, surah Al-Mujadilah, surah 545. La tajidu qawman yu'minuna billahi wal yawmil akhir يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم بسم الله الرحمن ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا
أولئك حزب الله، ألا إن حزب الله هم المفلحون. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم ارحمنا بالقرآن، واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرنا منهما نسينا، وعلمنا منهما جهلنا، ونزقنا تلاوته آناء الليل وأطراف النهار، واجعله لنا حجة يا رب العالمين. والحمد لله رب العالمين. من أمين يا رب العالمين. الحمد لله تمبوان. الحمد لله شكر pada الله سبحانه وتعالى. Kerana hari ini kita dapat habiskan surah yang berikutnya, surah Al-Mujadilah. Tahniah dan terima kasih saya ucapkan pada tuan-puan, kepada mereka yang join live ini, baik daripada awal pagi tadi sehinggalah sesi yang terakhir ini, sesi yang kelima. Tuan-puan, kepada sesiapa yang ingin lakukan tajaan siaran, boleh tekan di link pin komen yang ada. Mereka yang hendak beli Quran pun boleh tekan di link pin komen yang ada. Mereka yang ingin join kelas tajwid, kelas tahsin Al-Quran 30 juzuk, bolehlah tekan di link pin komen yang ada. InsyaAllah tuan-puan, tuan-puan yang belum sertai mana-mana kelas ataupun ingin menambah lagi kita kata ilmunya, tuan-puan boleh join kelas kelas tahsin Al-Quran 30 juzuk menggunakan modul tajwid Al-Bujuki dan juga modul asas tajwid. Jadi tuan-puan yang kita kata inginkan penambahan ataupun kelainan, tuan-puan boleh tekanlah di link pin komen yang ada. InsyaAllah tuan-puan, kelas ni bermula selepas raya. Sama-sama kita akan baiki tajwid kita dari sudut makhraj dan juga sifat huruf. Tuan-puan boleh tekanlah di link pin komen yang ada. Jadi tuan-puan, sebelum kita tamatkan kita punya apa ni, sesi kita, satu hadis pendek yang ingin saya kongsikan kepada tuan-puan sebelum kita bersurai. Jangan bersurai dulu. Satu hadis ni adalah berbunyi, kata Nabi Muhammad SAW dalam sabdanya, jika para manusia mengetahui keutamaan bulan Ramadan, nescaya mereka akan menginginkan setahun penuh semuanya dijadikan bulan Ramadan. Dan tuan-puan, berdasarkan daripada hadis ini, kata Nabi SAW, kalaulah kita tahu kelebihan bulan Ramadan ni, maka nescaya kita akan menginginkan setahun ini, setahun ini adalah sepanjangnya bulan Ramadan. Jadi sama-samalah kita, jangan kita abaikan, sia-siakan masa kita di penghujung bulan Ramadan ini. Sama-samalah kita semak dan muhasabah amalan kita. Adakah Ramadan kali ini Ramadan yang terbaik yang pernah kita lakukan? Jika tidak tuan-puan, perbaikilah masa yang ada ini. Moga-moga Allah SWT beri kekuatan pada kita untuk kita manfaatkan sungguh masa yang berbaki ini dengan amalan-amalan. Mudah-mudahan Allah SWT panjangkan umur kita. Tuan-puan, sekian sahaja daripada saya. Terima kasih. Kita jumpa lagi esok insya-Allah untuk sesi yang berikutnya. Sekian. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.